لهالدرجة الدموع غالية على الفريق. لانه الحكم ظالم، طرد من عندنا اثنين، يطرد الجولجي، يعني في واحد يطرد الجولجي، الحارس الملعب ظلم ظلم حرام، يطرد اثنين والحارس يعني اثنين مطرودين واثنين صفر، يعني الحكم لين متى؟ الحكم مع البحرين ضدنا، هو مع البحرين ضدنا، البحرينيين كسرونا وكان لعبهم صار له ساعة بس كلهم يضربون اللاعبين العراقيين وما سوى لهم شيء. الحكم سيء يعني. سيء إلى درجة حكم متحيز. لازم كان يطلعوا 10 من اللعاب البحرينيين، 100 واحد غلط، بس ولا واحد طلعوه، ايش هذا؟ يكسرون عادي. يعني البلنتي غلط؟ ما اعرف شو بلنتي. بس اقول حسبي الله ونعم الوكيل، وان شاء الله.